السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست، ساری سنگت ٹھیک ٹھاک ہوسی۔ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ جناب، سب توں پہلے تہاݙا ریکویسٹ ہے کہ جلدی جلدی کریں، میرے چینل نوں سبسکرائب ضرور کریں تے انشاءاللہ اساں زبردست تے اچھے ولاگ بݨاوݨ دی تیاری کیتی تے ماشاءاللہ اڄ اساں پہنچے آئے اپݨے چݨیاں دے وچ تے ویکھے تے کیونکہ بھوکل ٻہوں نکلیا پیا، یعنی کہ کجا وغیرہ، اڄ اوندی کجے مارݨے دی سیٹنگ کیتی۔ انشاءاللہ اڄ صفائی کریسوں چݨیاں دے وچ۔ تے میرے کول جیڑھی موسم دی ڳالھ کریندے ہیں جناب، بارش آئی، بلکہ چھولے ٻہوں گھابرے پئن، یعنی کہ یار بارش دی نہ وجہ تھوڑی جئی بارش آئی، زیادہ بارش تے کائنی آئی۔ اس توں پہلے یار کریں، ویڈیو چلاوݨ توں پہلے یار جلدی جلدی کریں، میرے چینل نوں سبسکرائب ضرور کریں تے انشاءاللہ میرے کول سورج آفتاب یعنی کہ سورج رہݨ والا ہو ڳئے بھائی جان، آسمان تے کوئی بدل نہیں، کوئی شے نہیں۔ کل موسم ٹھیک آیا، اڄ موسم بڑا خراب ہے تے انشاءاللہ ہݨ میں اٹھیساں تے کیمرہ مین تہاکوں ݙکھیسی آسمان دی صورتحال ہے کہ بھائی بادل کوئی نہیں چھایا ہویا تے انشاءاللہ سورج جیڑھے ݙینہہ میرے کول ہݨ بالکل غروب آفتاب ہو چکا ہے۔ کوئی ہوندا پئے یعنی کہ لہݨ والا ہو ڳئے تے انشاءاللہ اٹھیسوں، اوندی صفائی کریسوں یعنی کہ چݨیاں دی تے وچ کجا بڑا ہو ڳئے یار، بھوکل، بنویڑی، ہرملی وغیرہ بڑی ہوئی پئی تے انشاءاللہ اڄ مریسوں تے اتھاں مراوݨ دا طریقہ کس طریقے نال مریندی ہے تے کیا کرݨا چاہیدا ہے۔ ہݨ پہلے بھائی کوئی ݙینہہ کھڑوتا ہے، 2 گھنٹے میں لاوݨے نہ اڄ۔ تقریباً چݨیاں دی صفائی کرݨی ہے تے انشاءاللہ اٹھیساں کس نال، ݙاتری نال یا ہتھ نال وغیرہ نال ہی کجا وغیرہ کریسوں تے چھولے ماشاءاللہ ٹھیک ہی صورتحال ہے۔ بڑے اچھے ہی اور بڑے زبردست۔ اللہ خیر۔ ہݨ ویسائیں جیڑھی جاہ تے ہویا بھوکل، اوندی تسلی کریسوں، ختم کریسوں، جڑ توں ونڄیسوں۔ تے جیڑھے نقصان چھولیاں کرݨ والی چیز ہے، اونوں ختم کریسوں۔ انشاءاللہ جو چݨے ساݙے صحیح طریقے نال اپݨے طور تے، یعنی کہ ایݙے والے صاف جڑی بوٹی ختم ہو ویسی، تے اس دی صورتحال، یعنی کہ ہݨ چلدے ہیں چھولے توں اس سائیڈ تے وکھا، بڑی ساول آندی پئی، بڑی ہریالی ہے۔ چند دناں واسطے پچھلے تساں ویہدے ہوسو تے جناب خالی ویران ٹبے ہن، تہانوں میں آکھے یار پریشان نہ تھیا کرو، انشاءاللہ اتھے ہریالی نظر آسن بھائی ہوری نوں، تے انشاءاللہ اللہ دے حکم نال ٹائم آ ڳئے، تے اس توں صورتحال ہے کہ جلدی جلدی کرے ملک مشتاق حسین ولاگ نوں چینل نوں سپورٹ کیتی کرو، تے انشاءاللہ ہݨ میں ویساں، کیونکہ ہݨ ویڑی شنویڑی میں مریساں تے کجا بڑا کھلوتے اوندی خاتمہ ونڄ کڈھساں، تے انشاءاللہ تسی سب توں پہلے میری یہ ریکویسٹ ہے کہ یار جناب ہوری نوں چینل نوں سبسکرائب ضرور کیتا کرو۔ انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نوں ہݨ چلدے ہیں اپݨے جناب ولاگ والے سائیڈ تے۔ اس ٹائم بھائی جان میں جڑی بوٹی دے وچ پہنچا تے خاتمہ پیا کریندا بھائی جان۔ اے دیکھو چھولے تے چڑھی ہوئی ہے، بنویڑی دے ناں ہے، اس نوں پٹ کے تے تلے سٹݨا ہے۔ بھائی جان میں آکھے جیڑھی ڳالھ کیتی، میں آکھے ہتھ نال انہاں دا کجا خاتمہ صفائی کرݨی ہے۔ دیکھیں، یہ بھائی اُتے چھولے تے چڑھ ویندی، بڑا نقصان ݙیندی ہے۔ جیڑھی ڳالھ ہوندی حقیقت، حقیقت ہوندی۔ دیکھیں، ایندی جڑاں تائیں ہتھ نال میں کڈھدا بیٹھاں۔ اس توں بعد صورتحال اے ہے کہ زبردست بھوکل ہن تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نوں سپورٹ ضرور کیتی کرو۔ Thank you very much.